وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته اهو وقت پري ناهي جڏهن ڪشمير ۽ فلسطين آزاد ٿيندا، هڪ ڏينهن ڪشميرين ۽ فلسطينين کي پنهنجا حق ضرور ملندا. لاهور ۾ محفل ميلاد کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جهالت جي اونداهي جو خاتمو آندو. وزيراعظم جو چوڻ آهي ته معاشري مان نفرت، ورڇ ۽ ظلم جي خاتمي جو عزم ڪرڻو پوندو. وزيراعظم جو چوڻ آهي ته ملڪ مان نفرت ۽ ورڇ جو خاتمو آڻيندا. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته اهو وقت پري ناهي جڏهن ڪشمير ۽ فلسطين آزاد ٿيندا، هڪ ڏينهن ڪشميرين ۽ فلسطينين کي پنهنجا حق ضرور ملندا. لاهور ۾ محفل ميلاد کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جهالت جي اونداهي جو خاتمو آندو. وزيراعظم جو چوڻ آهي ته معاشري مان نفرت، ورڇ ۽ ظلم جي خاتمي جو عزم ڪرڻو پوندو. وزيراعظم جو چوڻ آهي ته ملڪ مان نفرت ۽ ورڇ جو خاتمو آڻيندا. هي اهم خبر ناظرين اوهان سان شيئر ڪيون پيا ته وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته اهو وقت پري ناهي جڏهن ڪشمير ۽ فلسطين آزاد ٿيندا. هڪ ڏينهن ڪشميرين ۽ فلسطينين کي پنهنجا حق ضرور ملندا. لاهور ۾ محفل ميلاد کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف جو چوڻ هو ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جهالت جي اونداهي جو خاتمو آندو. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته معاشري مان نفرت، ورڇ ۽ ظلم جي خاتمي جو عزم ڪرڻو پوندو. وزيراعظم شهباز شريف جو وڌيڪ چوڻ آهي ته ملڪ مان نفرت ۽ ورڇ جو خاتمو آڻيندا. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته اهو وقت پري ناهي جڏهن ڪشمير ۽ فلسطين آزاد ٿيندا، هڪ ڏينهن ڪشميرين ۽ فلسطينين کي پنهنجا حق ضرور ملندا. اهم خبر کان هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهي ڏيندا هلون ته وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته اهو وقت پري ناهي جڏهن ڪشمير ۽ فلسطين آزاد ٿيندا، هڪ ڏينهن ڪشميرين ۽ فلسطينين کي پنهنجا حق ضرور ملندا. لاهور ۾ محفل ميلاد کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جهالت جي اونداهي جو خاتمو آندو. وزيراعظم شهباز شريف جو چوڻ آهي ته معاشري مان نفرت، ورڇ ۽ ظلم جي خاتمي جو عزم ڪرڻو پوندو. وزيراعظم شهباز شريف جو وڌيڪ چوڻ آهي ته ملڪ مان نفرت ۽ ورڇ جو خاتمو آڻيندا.